دحان مصاحم موت لومي زوهاو زلو غازيطاو مغلصي مبل 38 عامت معلت سماعتات تግራይ سنه 15 2018 عامت مرات مخنيات بمغباري ያው ተዘለናል ወርሒ ሰነ እዩ ወርሒ ሰነ ቅድሚ 38 ዓመት ከም ዝሎም ግፋዓዊ ስርዓት ደርጊ ያው ኣብ ልዕሊ ህዝብና ብፍላይ ድማ ኣብ ልዕሊ ንጹሃን ካብ መላእ ትግራይ ዝተኣኻኸው ኣብ ከተማ ሓውዜን ከቢድ ዝበሃል ናይ ኣየር ደዳ ፈጺሙ ልዕሊ 2500 ዝኸውን ትግራዋይ ህይወት ሰኣነሉ እዩ ነዚ ኣብ መላእ ትግራይ ናይ ሓውዜን ዝተፈለየ ስለ ዝኾነ ብስፍሓቱን ብዙሕ ስለ ዝኾነ ትጨፍጫፉን ከቢድ ስለ ዝኾነ እምበር ኣብ መላእ ትግራይ ብዙሓት ከተማታት ብዙሓት ወረዳታት بسرعة مالتي بتحسيولو يشفشف تغيرو هز تግራይ نز خمس ولا شفشاف نز خمس ولا أرميناو زخونه ግፍዓዊ شفشاف نمذكر كم اون نز خمس ولا سرعت نز خمس ولا شفشاف دو نمبال هز تግራይ بستود منقدي نزكايدو زنبره قالسي او زقالس نستخفله مسواعت نمذكريو سنه 15 بمعلت سماعتات تግራይ ኮይኑ بحق صديقو ببعمتو خذكر اب حق سفيرو ببعمتو نذكرنا يمصينا لنا ማለት ስለዚ ኾነት ኣብ ዝሓለፈ ቅድሚ ሓደ ሰሙን ብቢሮ ኮሙኒኬሽን ኣብ ሓፈሻዊ መበገስን ኣብ ጠቅላላ ቅኒት ናይ ዝኽሪ ስዋኣትናን ዝምልከት ጋዜጣዊ መብርሂ ተዋሂቡ ነይሩ ሎሚ ድማ ኮሚሽን ሓርበኛታት ትግራይ ከም በዓል ዋና ናይ ዝዕለት ንዝኽሪ ስዋኣትና መልኪቱ ዝህልውና ዋና መደባት ዝምልከት ዝተወሰነ መግለጺ ንመሃቢና ተራኺብና ዘለና ሞዝ ነው ዓመት ንዝክሮ ናይ ስዋኣትና ዕለት መራሕ ሓሳብ ዝኽሪ ስዋኣትና ንመውሓስ ህላውናን ልኡላውነትናን ብዝብል እዩ ክካየድ ተወሲኑ ዘሎ ምክንያቱ ዘለናዮ እዋን ህልውናና ይኹን ልኡላውነትና ሓደጋ ዝወደቀሉ ግዜ ኣሎ ነዚ ከም ዝበለ ፀገም ብዝተወደበ ናይ ህዝብ እንቅስቃስ ንምፍታሕ ድማ ላዕለ ርብርብ ኣብ ዝግበረሉ ግዜ ኮይና ነካይዶ ስለ ዘለና እንተ ከም ዝበለ መራሕ ሓሳብ ተመሪጾ ኣሎ በጠቃላል ንዝህልውና መደባት ብፕሬዝደንት መንግስት ትግራይ ክቡር ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ዝወከልዎ ላዕለዋይ ኣመራርሓ ዝምራሕ ሓደ ዓብይ ኮሚቴ ኣሎ ካብ ዝተፈላለዩ ትካላት ኣብያተ ዕዮ ናይ ሓፋሽ ማሕበራት ናይ ሃርበኛታት ማሕበራት ተውጻጸ ንናይ ህዝቢ ተሳትፎ ብዘረጋግጽ መንገዲ ዝምራሕ ዘሎ ብሄራዊ ኮሚቴ ተጣይሹ ኣሎ እዚ ብሄራዊ ኮሚቴ ዝተፈላለዩ መደባት ዝሓዘ ትልመዳልዩ ናብ ተግባራዊ ምንቅስቃስ ኣቲና ኣለና ኣብዚት ሕዘለና የሆነታት ዝፍለጥ ከም ተጋሩ ስዋኣትና ስድራ ኣለዎም ሃርበኛታት ኣለውና ጉዳኣት ሃርበኛታት ኣለውና ኣብ ኩሉ መዋእል ኣብ ናይ ህዝቢ ትግራይ ናይ ቃልስ መዋእላት ግቡእ ዝፈጸሙ ጉዳኣት ኣለውና ሃርበኛታት ተመለስ ሰራዊት እውን ኣለውና ስለዚ ቶም ስድራ ስዋኣትና ስድራ ናይቶም እንተ ህልውናን ድሕነትን ህዝቢ ትግራይ ኩሉ ክቡር መስዋዕቲ ዝኸፈሉ ጀጋኑ ስድራ እዮም ዕላማ መስዋዕትነትናን ሕድሪ ስዋኣትናን ብተግባር ክትርጎም ድማ ብዙሕ ጽቢት ይገብሩ እዮም ይብህጉ እዮም ካሊእ ዝደልይዎ ሓለፋ የለን ልዕሊ ኩሉ ናታቶም ድሌት ናይ ደቆም ሕድሪ ከይዓብር ከይሐስስ ኣብ ሽቱቕ ክበጽሕ ብዙሕ ጽቢት ይገብሩ እዮም ቶም ስድራ ስዋኣትና ሎም ዓመት ናይ ሰማዕታትና መዓልቲ ክንዝክር እንተለና ብቀንዱ ኣብቶም ዕላማታት ቃልሲ ህዝቢ ትግራይ ናዘከርና ክኸውን ኣሎ ማለት እዩ ንምንታይ እዩ ዝኹላ መስዋዕት ተኸፊሉ ንምንታይ እዩ ዝኹላ ተጋድሎ በብእዋኑ ዝኹላ ግፍዕን መከራን ንምብዳህ ዝከኣል ኩሉ መስዋዕትና ከፈልና ዝመጻና ዝብል
أو قمة أتيها كون الله زبليت مجلس حساب بفلايت نموحس بهراوي هلاونا ندحنتنا نمننتنا نمثل عرسو سنة استخفى مسوات رزينيو رزين واقالو كاو حليفو كم تجارو فتحاوي زخنا زلاء زخنا لمعات ديمقراطي سلام نمرقات زخفلنا يواقاون قليل يكونن سلازي سواتنا نذكر انت نقولت لنا نزوم علامات زيهم أو شتو من مسح زاتنا يقال له ببوان اتو قال له زي زاتنا يقال نحدثلو غزي كون يو تصفيت زغبر معناتي كم حزبي زاتنا يقال بتغبار نترغملو كون تزعبي هي بزخون نتم سواتنا يكون نتم سدرا سواتنا ونزي معناتي لعلي زخونه يكون نواتاوي لعلي زخونه يكون غنزب لعلي زخونه يكون كالي ربحه سواتنا يكون سدرا سواتنا زدبوسو توم سواتنا بجغنس توادق لهم علاماتات او شتوم كوصح مغباري ننايو عنا حلافنت وسيدنا كنسرح انتلنا كم حزبي بستود منقدي عقمتاتنا بزئك منقدي حدنتنا بزطناخر منقدي كبرتاتنا بزعق منقدي تجارو بزحت كبرتات بزحت صقاتات لونا بزح تاريخ لنا بزح قيال لنا بزح ناي عوت كبرتات اللونا سوم زو كبرتات زيون بزقبا نعقبنا تاريخنا ون بزقبا ناسندنا نا ولدتات نحلفنا كوني تسيت زقبر امنا حوار اجندا زو تግራይ وانينا يوم يلو او زفولو يوم اجنداتات دما بحوار ناترادد اخا هين مين ناتبالكا موفار يدل مالتي صوتهم ناي سواتنا علاماتات توم سواتنا مسوات زخفلهم علاماتات تغبار كترغم انت خوينو كم حزبي لعل مشطر ناي كلهم عاوتاتنا حدنتنا حدنتنا زخونه عينت شجر انت فطر انتلو دما ناي وشط ناي دغن حدغاتاتنا نقلع سو لعل كله حدنتنا طناخيرنا نقصللو كوني سيت زغبر زي كم زلو خوينو توم سدرا سواتنان كلهم حروኛታትና لعل كله بتغبار علاماتات ترغم انتلو تزعبي هي السئلنا وسيدنا ግን نتزخفلو مسواتي كبر مهاب يدلي غبو افلطو مهاب يدلي يقنيلنا ممال يدلي مخنياتو توم سواتنا افتا اوانت استحتتوا ነገር ገይሮም غبوم ፈጺሞም فهمت كل جديد نقوله زترف انت اللي دما ناي هلوات عداء يزخون مالتي ناي حز زلنا بهوتنا يزلنا بهوتنا يسترفه يزخون مالتي ناي ولدتات عداء يزخون مالتي ስለዚህ زترفه زي ملأنا يوم عمامات انت اللي دما ناي زترفه ناي بهوت زلو يوم زخون مالتي سو لهذا خمس زله بهراوي مننتنا تحليو كخيد هلاونات بزلاقነት تحليو كخيد زغورو جغان سواتنا كبري محاويدلي افلطو محاويدلي املا علمون زغبر نسوي يقنيلنا ماليدلي كاوزي حليفو بفلايتهم سدرا سواتنا يكونتم جغانو حروኛታትና ማህበራዊ ኢኮኖሚያውን ተጠቃምነቶም ብስተወደ መንገዲ መረጋጋጽ ይደል ማለት አብ ኩናት አብ ተጋድሎ ንዝሕለፍዎ ጊዜ ዝመጣጠን ادفانتج توهيلو تصواع حلفا زي كونس ادفانتج توهيلو تصواع زخيل اب ايكونومي شجرات خيغطموم ناب لمنا خيوصو سان محكمي